شمئے درستانی منتوار۔ مرچی 45می روچیں بلوچ نسل کشی ءِ خلاف بلوچ یکجہتی کمیٹی ءِ اے تحریک ءَ را۔ مرچی روچ ءَ ما یک لائیو سیشنے اڈ داتا۔ لائیو سیشن ءِ توکا ما ہر روچ ہمے وڑ ادا بیگواہیں مردمانی ہرچی خاندان استے آنی مردمانا نیادیناں۔ بگندے ایشانی گپ ہمیشاں، یا ہر ٹائم کایاں ایشانا تصویر گونے، یا ہمے قصہ کناں کہ من فلان ءِ مات اوں، فلان ءِ گوار اوں، فلان ءِ جنک اوں، اور منی برات، منی پس یا منی ماما را اے جاگہ برتگش۔ انچو محسوس کنائینگ بی کہ ادا نشتگیں مردم انسان نیاں، بلے ہما انسانیت اور ہما جذبہ ہاں ما مرچی دیما کار۔ ادا نشتگیں مردم کہ 45 روچ وتی بیگواہ مردمانی واسطہ جدوجہد کنگا، اشانی احساس چیاں، اشانی جذبات چیاں، اے چونیں زندے گوازینگا پشتا۔ مئے گما نشتگیں اولی مردم ڈاکٹر دین جان ءِ ہلو۔ ہلو۔ اولی مردم مئے گما نشتہ ڈاکٹر دین جان ءِ جنین ناز خاتون کہ آ 15 سال وتی مرد ءِ واسطہ، مرد ءِ آزادی ءِ واسطہ جدوجہد کنگا ایں۔ 15 سال پیسر آ دین جان ءِ جنین ءَ آئی ءِ سے چک اتاں۔ یک جنینے ءِ واسطہ دو چی باں، یا تو آئی ءِ مرد مری گڑا جنوزان بی، بلے ہما بلوچ جنین کہ آئی ءِ مرد گار ایں، بیگواہ ایں، آ ہما سیمی اسٹیٹ ءِ تہا ایں۔ آ زندگی چون گوازینیت؟ آ سے چک ءِ ہمراہی ءَ یک جنین اش پد یک ماتے چون جوڑ بوتہ؟ ہما تکلیف، اے 15 سال ءِ تکلیف، ہما ہر روچ ءِ تکلیف، ہما تکلیف ءَ ما جست کنگ لوٹیں کہ بلوچ زالبول ہر روچ، ہر ہما ساعت ہما تکلیف اش گوزگا ایں۔ بلے انگا اوشتاتکا و وتی چکاں رودینی و ہمے جدوجہد کہ بلوچ ءِ جدوجہد ءَ آئی ءِ گما ہمراہ ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ تو منا مرچی آرتگ ادا کرتگ ئے۔ منت واروں تو مرچی اسٹیج ءَ منا نندارینتگ ئے۔ جی، ما ڈاکٹر ءَ چست کنگ بو، برگ بوتے، گڑا ما ہمے گوشتاں ڈاکٹر مرچی کئیت، باندا کئیت، ما انتظار کرتاں، چک پریشان اتاں، گڑا گوشتے مئے پت کدیں کئے؟ من گوشت ما صبر کنیں، پت شما کئیت، چیا پریشان ئے؟ گڑا ماہے گوست، 2 ماہ گوست، سیمی ماہ عید بوتیں۔ گڑا عیدا چکاں سکا تکلیف بوتاں، سک پریشان بوتاں کہ آدگہ وتی پساں رواں، مارا عیدی دیاں، مارا کئے عیدی داں؟ گڑا آدگرا رواں وتی پساں، اونا مرچی نمازا رواں، وتی پس بازارا براں، مرا مرچی کئے بازارا بارتے؟ من گو انا، اللہ وشیں روچ کاری شمئے واسطہ، شم پریشان مکنے وترا۔ گوشی انا اماں، ما پریشاناں کہ آدگہ وتی پساں گوں نشتگاں، مروچی عید ءِ روچا نان ورگایاں، ما مرچی گد گورا کت نہ کناں، ما وتی گداں چو گورا بکناں۔ من گو انا، اے وقتاں گوزاں، پریشان مکنے وترا، وترا پریشان مکنے، اے وقت گوزاں۔ ہچیں روچ کایاں، بلے صبر لوٹیت۔ گڑا چکاں منا باز تنگ کو۔ گڑا یکے گد گورا نہ کت، گدانا ایرش کو۔ ما نشتن چارتاں، اللہ منی چکانا مرچی کئے تسلا داں کہ مرچی منی چک عید ءِ روچا چو بے بساں۔ مرچی کئے آونا اے روچا کاری دستائیگی، مرچی کئے آونا نندارینی۔ گڑا بازارا آدگراں وتی چکانا بازارا بو، منی چک ہمدا، گڑا مرچی اے روچا پریشان اتاں، نشتہ ہمدا کہ مارا مرچی بازارا بروک نیستیں، پیشا مئے پس بوتا، مارا عیدا کرتا، مارا بازارا برتا، مارا کہ مرچی روچا مئے چم راہان انت کہ مئے پس کجام ڈکا کئیت انت، کجام روچا کئیت انت، کجام راہا کئیت انت کہ آ دگہ وتی پساں وشی کنگا آیاں، مارا مرچی ہچ نیست انت۔ مئے مرچی کئے دستا مئے سرا ہموشیت انت کہ ما مرچی بگوشاں، ہمے پس انت کہ آ دگراں وتی پساں گوں اسکولا تیار کرتگوں، ما انہاں اسکولا را داتگوں، گوشتاں ما مرچی کئے زر داں۔ آ دگراناں آنی پس زر داں، مارا مرچی کئے زر داں۔ گڑا ما اونا دست سرا مشتا انا، بس شما تسلی بہ بی، شما وش بہ بی، بلے شما برے تو تی اسکولا۔ گڑا ما اونا اسکولا را داتگاں، چنگ واتگاں، گریوگایاں۔ اما اونی پس، آوانی واسطہ رندا اتگاں کہ بیا ما شمارا موٹر سائیکلا براں، اما رندا کس نہ ایت، ما وت پیداکاں۔ ما اونا تسلی داتگوں، شما پریشان مہ بے، شما مہ گریت۔ 8 سالے میلب بوتا، میلب اسکولا شتا گریوگا بوتا، آیتا لوگا گریوگا بوتا، نہ اشی نان وارتا، نہ اشی گد گورا کرتا۔ سکا زاگ میں ذہنی مریض جوڑ بوتا۔ مارا ہمے داتگاں کہ مرچی کئیت ایں، باندا کئیت ایں، آخری مارا گوشتگاں تو اے واسطہ، ڈاکٹر واسطہ تو ہچ کنگا نہ ئے۔ تو برو ملایاں۔ من شتگوں ملائے واسطہ، اے واسطہ کہ تو مارا حاضراتی پکن، باریں ڈاکٹر چونیں، چی حالت تہا ایں، کجام وڑا ایں۔ گڑا ملائے مارا ہمے داتا، منا گوشتا تو پنچ پس پر خیرات پکن۔ انشاءاللہ ڈاکٹر ہفتمی شپا ہر انتظار ببو کئیت ایں۔ ما اے واسطہ پنچ پس یک جاگہ خیرات کرتا۔ ما اے شپا انتظار بوتگوں، آ شپا انتظار بوتگوں۔ چارمی شپ بوتا، پنچمی شپ بوتا، ہفتمی شپ بوتا۔ تیگو گونڈو بیاران بوتگاں، میلب بیاران بوتا، سمی بوتا، برات بوتا۔ تیگیں شپا نہ وپستگاں کہ مان پس کئیت ایں، اے شپا اے ٹائما کئے، آ گھنٹہ ہا کئیت ایں۔ اے شپارا آواں پہ بے آرامی گوازینتا، پہ گریوگ گوازینتا، قرآن مجید تلاوت کرتگاں کہ ہمے پس پیدا ایں۔ میلب زرتا، کلکے گتا، کلکارا ہمے اسکول زر مارا داتگ، ہمے زرانا زرتا، تی کلک تا کرتا، منی پس کئیت ایں، من اشرا زر شان کنی۔ یک کلکی سمی گتا، سمی کلکارا زر، تمتی اسکول زرانا مان کرتا، منی کرا زر نبوتا۔ کہ ہمے تی اسکول زرانا زرتا تہا کرتا، منی پس کئے، من تی پسا زر شان کنی۔ آخری 2 سال بوتا تک نوں زاگ مایوس بوتگ، گوشت، من پس نئے، من زرانا براں سوچاں۔ گوشت، انا، شما زراں مہ سوچ، شما پس کئیت۔ گوشت، نہ، انا، من زراں سوچاں۔ من زرانا من نوارتگاں، وتی لاپ واسطہ من ایر کرتگاں کہ من پس کئے، من وتی پس وشیانی روچاں تا من اشنا زرانا تا پس سرا زرشان کناں، من پس نئیت، نوں من زرانا من وتی لاپ وارت نہ کناں، من چون بکناں اش۔ ما اونا تسلی داتگاں، ہمے روچانی تہا ما اونی زند اے وڑ گوازینتگوں۔ آ دگہ آئی کلاس فیلو بوتگاں، وتی زھگانا وانینتگاں، وتی زھگانی زندگی واسطہ سوچ جتگاں، وتی زھگانی مستقبل واسطہ سوچ جتگاں۔ منی زھگانا ہچ نہ بوتا۔ من وت سوچ جتا، اے رب، من وتی زھگانا چون بوانینی، من وتی زھگانی زندگی چون پکنی، من وتی زھگانی زندگی واسطہ چون پکنی۔ تو مارا اتگاں، روچی اتگاں، مارا ہمے گوشتگاں، ڈاکٹر اللہ مکن شپا لاشار آرتگاں، دا دور داتگاں گسا پشتا، ما شتگاں گسا پشتا چاراں ہچ نیستیں۔ دگہ لائک ما اے کپی گوستا پدا مارا گوشتا ڈاکٹر لاشار آرتگاں، ملکے تا دور داتگاں۔ ما مردم دیم داتگاں، ملک ہور بوتا، ہمے ملک تا آپ بوتا، ہمے ملک تا دور داتگاں۔ ما مردم دیم داتگاں، شما برے ہمے جاگہ پہ پٹتے۔ بلے اللہ مکن اے چیز نہ بوتگ، مارا ایجنسی ءَ وت ہمے مارا ہمے دھوکہ داتا، مارا ہمے درد تکلیف داتا، بلے ہمے تکلیف ءَ بگندا، ہمے درد ءَ بگندا اے چک۔ مئے سرا ہمے وڑیں درد، مئے سرا ہمے وڑیں حالات گوستگاں، ما ہمے تکلیفیانی تہا بوتگاں۔ ماسی بوتا، حتی ہر ٹیم منی کرا نشتا گریتا اشتا۔ ما دین جان ءَ دلائے کاریں، دین جان منی خیال ءَ من پیدائشی درد ءَ منا گیرا، منی روتی منی ملاپ چو پیچ داں۔ من ہما درد گیرا، من نہ گوشتا منی خیال ءَ ما آ ٹیم مارا پیدا نہ کرتا، من نوں پیدا کنگا ہونے۔ من گوشتا تو صبر پکن، اللہ تی سرا وشیں روچ کاری۔ تانکہ تڑپتا، تڑپتا گو تڑپتگیں دردیں گو سوچوکیں دلا گو چہ دنیا ءَ شتا۔ مئے سرا ہمے وڑیں حالات آتگاں، مئے سرا ہمے وڑیں تکلیف آتگاں۔ مارا ہمے ہر کسا گوشتا، گوشتا ایشی چوک ایشی جنین پریشان نہ۔ تو برو لوگ تا اشرا تکلیف نے۔ تو من چون پکناں، من کجام وڑا وتی روچ بگوازیناں، من کجام روچا کجام وڑا وتی درد بگوازیناں۔ بلے ما 2 سال رند تک بوتا، 3 سال تک بوتا، منی چک تنے روچا تک عید باں، آنے گد گورائے کناں، نہ عید روچا ورگ وراں۔ تنے روچا تک ہچ چیز نہ کناں۔ ما وتی واسطہ دو جوڑا گد دوچینتا کہ ڈاکٹر کئیت، ما عید بیت گداں گورائے کناں۔ ما انتظار بوتا، انتظار بوتگوں تانکہ ہما پوچ تنے روچا تک ایراں منا گد گورا نہ کرتگاں۔ اڑا من کدی گدے گتگاں، دوچینتگاں، گورا کرتگاں، منی سرا مردم ہندتگاں، گوشتہ اے رنگی ئیں گد گورا کن۔ گوشتہ من نزاناں، منی مرد ہست سلامت ہے کہ ما جنوزاناں، من اے چیز تہ ہچ نزاناں کہ من نزاناں من چونیں گد گورا بکناں، من اے چیز تہ تن ہچ سرپد نہ آں کہ ما کجام وڑا وتی زندگی بگوازیناں، کجام وڑا وتی روچ بگوازیناں، من ہچ چیزاں سرپد نہ آں۔ مارا دیمتر بوتا، مارا ہمے گپ گوشتگاں کہ کجا یک ملائے ہست انت، تو ہمائی ءَ برو۔ ما شتا ملائے ءَ شتگوں، آ ملائے ءَ مارا گوشتا 40 روچ ءَ رند کئیت۔ مئے 40یں روچ انت، من سمیرا، مہلبا، زاگانا گورتا 40یں روچ انت، قرآن مجید وانینتا کہ 40یں روچ انت، یک روچی کئے۔ اے 40یں روچانا من پہ انتظاری گوازینتا، من پہ تکلیفی گوازینتا۔ بلے ما ہچ نہ دیستگوں اے روچانی تہا۔ دیما بوتا من ہمے سوچتا، اللہ پاک درائیں اے کلاس فیلو، اے سنگتاں وتی زھگاں شریں جاگہ وانینگا، وتی زھگاں شریں جاگہ برگایاں۔ بلے منی چکانا نئے وانینگ است، منی چکانی واسطہ نئے سوچ جنوک است۔ آخری ءَ من یک زالبولے بوتگوں، وتی چکانا دستا گتگوں، آتگوں کراچی ءَ تک نشتگوں، من وتی چکانا یک اسکولے ءَ شریں، یک کالجے ءَ شریں، یک یونیورسٹی ءَ من وتی چکانا بہ بنی سر کنی، منی چکانا کسے مگوشی کہ ڈاکٹر دین جان بیگواہیں، اے چکانا کس مزاں، اے چک کایاں، مہلب سمی کایاں، چوناں، کجام وڑ ءَ تایاں۔ اون اللہ پاک آرتا وتی پادانی سرا ادا تک اوشتارینتا، وتی پادانی سرا تک بوتگاں، نوں من وش بوتگاں۔ اے رب، تو واقعی منا پریشان کرتا، تو منا تکلیف داتا، بے شک منی چکانا تارتا وتی پادانی سرا کرتگاں۔ ہما منی چکاں تاکہ تنے روچا تک وتی روڈا سرایاں، وتی پس شواز کنگایاں، وتی گس سنبھالگ، وتی جندئے سنبھالگ، بس اللہ ءِ نام ءَ، بس وتی مدد، وتی درست کار کنگ، آوانی جندئے سرا ایں، آوانی وتی جندئے وقت چہ وتا وتی زندگی ءَ را گوازینگ ءَ، آونا کس مدد نہ کرتا، آونا کسے دستا سرا نہ مشتا۔ تنے روچا تک اے چکانا کسے نہ گوشتا مرچی عیدے، مرچی عیدے ما بروں گو ما عید روچا یکے مندا آں چکاں تسلی بدیاں۔ عید روچ بوتا مشتا پادا شمارا عید مبارکی کناں، گوشتا عید چی؟ اما ما عید نزاناں۔ ہماوانی واسطہ اللہ پاک عید آرتا وشاں۔ مارا 10 سالے یا مارا 12 سالے یا مارا 3 سالے، ما نزاناں عید چی، ما عید نزاناں۔ مارا مگو ما عید مبارکی کناں، ما عید سرپد ناں، یک اللہ ءِ وقت روچے، اما چہ اللہ ءِ نیمگا انتظاراں کہ مارا اللہ اچ انتظاری امر اللہ کامیاب بکا، اچ امتحان اللہ امرا ببخشی، امر اللہ معاف بکا۔ باز شکریہ، منتوار۔ نوں مئے گوما گونڈلے نشتہ، نامی عبدالنبی ایں۔ عبدالنبی ءِ برات ساول خان ءَ را 13 فروری 2013 ءَ چست کنگ بوتہ۔ عبدالنبی، تو بگوش تو ادا پرچا اتکگ ئے؟ اے جاگہ چی یے؟ و تو وتی برات دیستہ یا نہ دیستہ؟ ڈاکٹر صاحب، ما کہ پیدا بیتگاں، منی برات ساری گرگ بیتا۔ ما گونڈوی ٹاما ٹیما منی برات گرگ بیتا۔ ہمے واسطہ منا یاد وتی برات نہ ایں، لیکن منا ہمے دلا وتیا درد استے کہ منی یکے براتے گاریں۔ لیکن من ہمے واسطہ پریشاناں، ہمے واسطہ اسلام آباد ءَ آتکگاں، وتی برات ءِ واسطہ آتکگاں۔ اور من درستاں چہ ما ہمے واسطہ اتکاں۔ منی مات یک پیریں جنینے، آ ہچ گپ کت نہ کن۔ منا وانیتئی، منا قرآن وانیتئی، منا ہچ تکلیف منی مات ءَ نہ داتا، ہچ وڑا ہچ گوشتئی نہ۔ منی پت نیستیں، وپات بیتا۔ انی منی پت و مات منی وتی جند ءِ ماتیں۔ من یتیمے آں، یتیمے زاگے آں۔ اور ما وتی تکلیف ءَ بیان کنگ ءِ واسطہ ما ادا اسلام آباد ءَ آتکگاں۔ منی آواز ءَ برز کنیں، منی برات ءَ بازیاب کنیں اور ما ہمے واسطہ ادا آتکگاں۔ اور ڈاکٹر صاحب ءِ، ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ مہربانی ایں، آئی ءَ مارا اے جاگہ آرتا، اسٹیج ءَ مارا ادا آرتئی۔ اور ما اشی قابل نیاتاں، منا ڈاکٹر صاحب ءَ، ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ آرتا، آئی باز باز منت واراں۔ اور ما خالی ہمے واسطہ اتکگاں وتی برات ءِ واسطہ۔ ما ورچی من سک تپیگاں، ہچ گپ اوں کت نہ کناں۔ اور منی جان درستیں گرمیں، تپیگاں۔ اور ہمے واسطہ ما اتکاں وتی برات ءِ واسطہ۔ اور ڈاکٹر صاحب ءِ شکریہ کناں، مہربانی۔ مئے گوما دیما نشتہ جہانزیب ءِ اماں کہ جہانزیب ءَ را 10 سال برزی چست کنگ بوتا۔ 3 مئی 2016 ءَ جہانزیب چست کنگ بوتا۔ اماں نی ہمو دے یاد بریک کہ ہمو دے ءَ جہانزیب ءِ نی آن ہرفیر دریر۔ ہمو دے نا انت مسک؟ اور او دے آن پد اینو نی داڑے بسونس۔ نا دا اولی دھرنا افک، نی وختی دھرنا تسونس۔ اور داڑے اسلام آباد پولیس نے لٹ ہم تس، نا زی آ تشدد ہم کرے۔ گڑا دافتا زی آ نا انت ہیت اریر؟ جہانزیب نا مار نا ہمو آخری یاد انت کہ نا است ٹی ارے؟ جہانزیب محمد حسنی نا لمہ اٹ۔ جہانزیب محمد حسنی دا ہشتمیکو سال کنا اراغان بھلو فوج اس بس درے۔ کنا ارا، کنا زی آ قیامت لگا، ہمو دے آ تارمہ مسنے، اینو اسکا کنا اراٹی تارمہ ءِ، مشک دڑنگار کنا زی آ۔ کنا دیخنگا چنکا جہانزیب کنے آن درے، ظالم آ فوج کنے آن درے، داسکا اونا برام نا پھل آک خلوک۔ اونا چنا معصوم 6 تو ئنا اسکہ۔ اینو مہلب استے امبار، سمی استے امبار۔ او باوہ نا رنگ خندانے انت وڑ اسے، عید آک انت وڑ گدرینگرہ، عید آک امر گدرینگرہ معصوم آ۔ ننا اراٹی بس قیامت تے دا مسٹمیکو کنا واری بنے اٹ اسلام آباد آ ننے دا ظالم قیامت شاغانے ننا اراٹی، کنا ارا ویرانے، کنا ارا ارانے، کنا اراٹی کس اس افک، نی در پدر ذلیل اٹ توسن اٹ، دا یک و نیم تو ءِ کنے اسلام آباد اٹی تینا جہانزیب کہ توسن اٹ، کنا باوہ، کنا ایلم، کنا خواجہ، کنا وارث جہانزیب ءِ، کنا چنا تا تینا مسڑ نا معصوم ئنا باوہ ننا کل ہندادے۔ اللہ ءِ تینا منبو، رسول ءِ تینا منبو، ننے آ رحم کبو، کنے فوج خلک، کنے کٹا، کنے ای کل ءِ ساہاٹ بھلا ہم توسن اٹ تینا چناٹ کہ دا یخ اٹی لڑزنہ، بیمار ارادے ای اسپتال اٹی داخل مسٹ۔ ای ولدا ہم تینا مار کہ توسن اٹ۔ اللہ ءِ رسول ءِ منبو، کنا ایلم، کنا باوہ، کنا وارث، کنا خواجہ، کنا چنا تا وارث خواجہ، کنا ارانا خوشی، کل جہانزیب تو ہنار۔ اللہ غا رحم کبو، کنا چنا ءِ بس داسہ معاف کبو، ننے کنا چنا ءِ اتبو۔ بھاز ظلم کریرے، بھاز سہان، بھاز لٹ کنگن اسلام آباد اٹی، بھاز انت کہ نما است اٹی اللہ نن تو کریرے، نن ولدا ہم صبر اٹی توسنن۔ اللہ ننا دا صبر ئنا بس میوہ ءِ ننا چنا کہ ننے ایتے۔ مئے گوما ساڑی ءِ بالاچ مولا بخش ءِ گوارے نجمہ ءِ کہ دھرنا ءِ بندات چہ بالاچ ءِ مات ءِ گریوگ ءُ نجمہ ءِ گریوگ ءَ شروع بنت۔ بالاچ ءِ ہونش ہمے بلوچستان پورا پاد اتکا۔ بلے ہر ٹائم نجمہ کہ نام گی، مئے و شمئے واسطہ بالاچ ایں، بلے نجمہ ءِ واسطہ آئی ءِ دوست ایں۔ آ گوشی کہ منی دوست، منی بالاچ ایں۔ نجمہ، تو بگوش کہ بالاچ تئی واسطہ چی بوتگ؟ و مرچی بالاچ نہ ایں، تو وتی زندگی ءَ چی وڑ گندگ ءَ ئے؟ و بالاچ کہ بوتا گڑا آئی ءَ ترا چون چارتا؟ شما چون ملتگے؟ شمئے گپ و تران چی بوتگاں؟ السلام علیکم۔ ما ہما شپا کہ منی دوستار بالاچ، ہما روچا کہ منی دوستارا شپ ءِ 1 بجہ برتگے، گڑا ما وتی لوگا بوتگوں، ما سجیں شپا من ہچ واب نہ اتکا۔ من وت نزانتا کہ یا اللہ من چی واسطہ واب نہ اتیں۔ من چو زانتا کہ یک چیزے لوگا ہستیں کہ یا اللہ صبح بی بی من پاد بیائیں کہ یک فونے لوگا بکن کہ یا اللہ من چی واسطہ سجیں شپا من واب نہ کپیں۔ گڑا روچ بوتا من صبح سرا مھلہ پاد اتکگوں۔ تک منی چکانی پتا گوشی کہ نجمہ تو چی واسطہ پریشان ئے؟ من گو من نزانی چی واسطہ من سجیں شپا واب نہ ئے۔ بارے منی لوگا فونے بجاں، بارے لوگا چی بوتا؟ گڑا منی چکانی پت دفا درت کہ ایجنسی اتکا، سی ٹی سی اتکا، تئی دوستار برتگی۔ گڑا آ روچ منی واسطہ پورا یک قیامت بو۔ گڑا ایشیا چہ پد ما اتکوں وتی اماں ءِ کرا، ما وتی براسانی کرا۔ من گو اماں اللہ خیر کاں، منی دوست بے گناہ ہچ نہ کتا، منی براس کیت ایں۔ گڑا من شتوں اللہ ءِ ناما وتی لوگا چہ من گو برو پسے بیارے۔ اللہ ءِ ناما من کشت ہیرات کو کہ اے اللہ منی دوستا بیار۔ گڑا اے 23 روچانی توکا من صرف یکیں اللہ آبادوں، دگہ ہچ توار نہ کو۔ منی مات، منی گوہار، منی برات، ما 24 گھنٹہ اللہ، اللہ، اللہ بس منی دوستا بیار۔ گڑا ایشیا چہ پد ما جمعہ ءِ روچا 22 روچا ما اشکت کہ گوشتے ایشی ایجنسی ءِ کرا نئیں، ایف سی ءِ کرا نئیں، گڑا ما یک ریلی کشے۔ من گڑا ہمے روچا ریلی کشے کہ اگر شما منی دوست شمئے کرا نئیں، گڑا منی دوست کجا ایں؟ گڑا ہمدا کہ ریلی ما کشے ہمے روچ روچ، گڑا یکیا ہمدا منا سرپدی رست کہ تئی دوست سی ٹی سی ءِ کرا ایں، بے گناہ ایں، آرتگی۔ گڑا ہمدا چہ ما تستوں کہ سرپد بوتوں کہ منی دوست آرتا۔ گڑا اے گلیا چہ من نزانت کہ من چے کنگا اوں۔ من گڑا اے دوست ءِ گلیا چہ من تستوں، تست و کپتوں، درس من آف جماعت کو لوگا من انتظار کو کہ ما عدالت ءَ رواں۔ ما گڑا اے روچ ایندگی گوست، گڑا ما شتاں عدالت ءَ۔ گڑا من، منی اماں، منا انچو صبر نہ بو کہ برو منی دوست ءِ گدم بس سالونکے بگر کہ منی دوست سالونک بی۔ گڑا وقتی سالونک واسطہ گد بیگے۔ گڑا 5000 بھی زر می بکلا کو کہ منی دوست اتکا۔ اینو سر من گو تو مئے عدالت ءَ ما وت رواں چارانی دوست اتکا۔ گڑا عدالت ءَ ما اشتا ملاقات بھی کو دوستے گونا۔ دوست شر را۔ ظالما بارے چیئے قصہ داتگا ما مہر گو اللہ شکر اللہ تئی شکر منی دوست اتکا۔ امن زیادہ دوست پریشان مکاں۔ گڑا منی ماتا بگلا کو گوشتی، ابا تو چون ئے؟ گوشی من شکر، سارے سورین، گوشی من شکروں۔ گڑا اشیا چہ پد منی دوستا را ظالماں ما 20000 زر بھی دا ایندگہ روچا۔ ما گو ظالماں گداراں شما وت بھی بارے منی دوستا را بھی بدیے۔ گڑا ہمے شپ شپ دوستا را براں، دوستا را جنن دور دیاں۔ جنن گوشی کہ مقابلہ ءَ مئے گونا مقابلہ ءَ کتا۔ من گوشت کہ گڑا منی دوستا مقابلہ کتا، گڑا شمارا ہچ نہ بوتا۔ گڑا گوشی کہ بیا وتی دوستا چست کن۔ نوں من ہچ وڑا، من گو من ہچ وڑا تیار نہ اوں دوستے چست کنگا۔ گڑا اے درسیں کردار ہمے دوستا وت کتاں۔ من سرار دور دا کہ دوست من ترا گوشتاں، من ترا سالونک بکیں، ترا اے گداراں سالونک کتا۔ منی گونا انچو آواز کت، آواز کت، نجمہ تو منی آواز ئے، تو منی آواز ئے، منا آیاں نہ کشتا، من آیاں کشگ لوٹیں۔ اللہ آیانا ہمے وڑ بکشات کہ ایشی من تک ادا اتکگاں، مرچی بچارے کجام حالت توکا رسوا ہاں۔ شمارا اللہ ہمے وڑ بکنات، انچو ماتارا تو عذاب کتا، شمارا اللہ چدو گندتر عذاب بکنات۔ اے منی دوستار ءَ گند، اے مخبر من ترا گوشگا اوں۔ چماں پچ کا، تو گوں من دوستا جنین کشیں، بلکہ ہچ نہ بی۔ بچار منی دوست ءِ قوما بچار۔ تو وت یک یک روچ، یک یک شپے وت مرگا، یک کاغذے بھی شپرک جان۔ تو گوشے اے اللہ، بلکہ ہمے دوست منی کشگا اتکا۔ ما ہمے بس اللہ ءِ کرا دعا لوٹیں کہ اے اللہ، کہ جلدی، اے شر خدا، تو جلدی مئے مسئلہ حل کن، منی آدگہ دوستاں بازیاب بکن، منی دوستانی وڑی دوستی، منی دوست و شہید بو نہ۔ ما اللہ ءِ کرا دعا کنیں کہ اے اللہ، منی ہمے دوستاں بیار، بازیاب بکن۔ بس منا ہمے انتظار ایں کہ ما ادے وتی تیوگی کاراں بکنیں، اللہ منی کاراں شر بکن، اللہ مخبرارا اللہ انچیں عذابے بدیات تاکہ آ موت بلوٹا، آئی موت مرسات۔ آمین۔ ہاں۔ تو سائیڈ سائیڈ برو، برو سائیڈ سائیڈ۔ باقی شما بنندے۔ مئے گوما نشتگیں یک گونڈلے کہ انیسہ ایں۔ انیسہ ءِ پس رمضان ءَ را 10 سالش برزیں کہ گپتگے۔ او انیسہ ءِ برات انچو لانگ مارچانی توکا ہوار بوتا و مزن بوتا۔ انیسہ ہما چکیں کہ آئی وتی پس نہ دیستا۔ آئی ءِ پس، آئی ءِ ہمے دستا داتگیں فوٹو ءَ شبے دگہ ہچ نی۔ انیسہ، تئی خیال ءَ پس چی یے؟ و تو دومی گونڈلاں گندے کہ وتی پس ءِ ہمراہیاں، گڑا تو چی جیڑے؟ یا تئی پس بوتی، گڑا تئی زندگی چون آ؟ منی نام انیسہ بلوچ، منی پس محمد رمضان بلوچ 24 جولائی 2010 ءَ اوتھل زیرو پوائنٹ ءَ چہ چست کنگ بوتا۔ چا کہ من پیدا بوتگم، من سر چست کتگ کہ منی واسطہ پس ہچ نی۔ من وتی مات جست کتگ، ما منی پت کجا انت؟ ماتا ہر وھدا منا دلاسا داتگ، انیسہ تو فکر مکن، تئی پس کئیت۔ ما ہر وھد انتظار کرتہ۔ اے 14 سال انت کہ من نزانتہ عید مئے واسطہ چی یے۔ عید ءِ روچ بیتا، من گد گرا کتا، اماں منی پت کجا انت؟ گوشی، تو فکر مکن، تئی پت کئیت۔ من ہمے وھدا من ننکے بیتگاں۔ منی پت ہما وھدا چہ برگ بیتا۔ عید ءِ روچا دراہیں چک وتی پتانی گوما انگو پکنک ءَ شتگاں، پکنک ءَ شتگاں، شتگاں پارک ءَ۔ او شتگاں چکر ءُ سیل ءَ۔ من گوشتا، اماں، گڑا منا کئے با آدگہ چک وتی پت ءِ گوما رواں؟ گوشی، تو فکر مکن، تئی برات تئی گوما کئے۔ منی براتا منی پتا چہ زیادہ بھی منا پیار داتگ، بلے پت ءِ کمی الگ محسوس بیت۔ مات ءُ پت انسان ءِ چک ءِ زندگی مات ءُ پتاں۔ اگاں چک ءِ گوں مات ءُ پت ہوار مہ باں، آ چک ءِ زندگی زندگی نہ انت۔ ما ہر وھدا ہمے جیڑتگ کہ منی پت کئے، منی پت کئے، سوائے چہ اے تصویر ءَ منی گوما ہچ یات نی۔ عید ءِ روچ بیت گڑا من رواں یک کونہ ءَ ننداں گریواں۔ من گوشاں، اے رب، منی پت کجا انت؟ منی مات کہ گوشی، ترا چی انت تو گریوگ ءَ ئے؟ اماں، اناں منی چم خراب انت، بوچی شتگ۔ من نہ گریوگ آں۔ من ہر وھد ءَ چیرکائی گریوگ کہ منا کس مہ گندیت، بلے انگہ منا گنداں۔ گوشی، تو چی واسطہ گریوگ؟ گوشی، اناں من نہ گری، منا ہچ نہ۔ منی مات گوشی، انیسہ، تو فکر مکن، تئی پت کئے۔ ما ہمے انتظار ءِ توکا آں، روچے نہ روچے ضرور کئے۔ من ہمے امید ءَ زرت اتکگاں، اے لانگ مارچ ءَ من کوئٹہ ءَ چہ ہوار بیتگاں، ادا اتکگاں کہ اے وھد ءَ انشاءاللہ ما بے ناامید نہ بیں چہ ریاست ءَ۔ ہمو بندغ آک کہ اوفتے دا بیگواہ پارہ، دہشت گرد پارہ، او اسٹ نا باوہ، ایلم اور اونا زندگی نا ہمسفر مریک۔ اینو نن تو اوار امین اللہ ارے۔ امین اللہ نا ایلم نصیب اللہ بادینی ءِ 25 نومبر 2014 نا ءِ درینو۔ او ٹائم نصیب اسہ چنکو چنا اسے نا وڑ ئس۔ امین اللہ پائک کہ کنا مون آن درینو تہ۔ امین اللہ تینا دا حالت ٹی ہم تینا ایلم نا بازیابی نا جدوجہد ءِ جاری تخانے۔ ہرا ٹائم کوئٹہ غا احتجاج اس مریک، ہرا ٹائم کراچی آ مریک، ہرا ٹائم اسلام آباد آ مریک، او بریک اوار مریک۔ اینو نن امین اللہ غان ارفنہ کہ نصیب اللہ نا ہرا یاد آک اریر کہ نے تو اوارو، اور ہمو دے کہ نصیب اللہ نا دوتیان ہرفیر دریر، ہمو دے ئنا یاد آتے نی ننے کل ءِ پار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من امین اللہ نصیب اللہ ءِ براس اوں۔ نصیب اللہ را 25 نومبر 2014 منی دیما لاپتہ اشکو۔ آ کہ یک اسٹوڈنٹ اتت، سیکنڈ ایئر اسٹوڈنٹ اتت، آئرا چٹ باز وانگ ءِ شوق اتت۔ تو آیا سیکنڈ ٹائم آ منی پسہ دکان آ آئرا کمک ءَ داتے۔ تو ہمیشی ٹا من نشتتون تو سیکیورٹی فورسز دو گاڑی آتن، منی براسا شمنی دیما زرتن برتن۔ تو منی براسا ہما روچ ءِ آخری خڑینک منی دلا کاینت کہ گوشت، من نا گناہ اوں، منا پرچے برگ ءَ؟ تو آئی جند ءِ چادر ءَ تا آئی چمان ءَ بستن۔ من بے وس اتوں، من ہچ کرتن نہ کو۔ شمنی دیما منی براسا برتن۔ شمنی دلا نہ روا روچ۔ من بوز پین منی واب ہم پری منی دلا کہت نی براس۔ کہ منا گوشے امین اللہ من نا گناہ اوں۔ من نا گناہ اوں، من اندے پمن ہر جاگہ بروے۔ پمن ہر جاگہ بروے، پمن ہر جاگہ کوشش کنے۔ من ہچ نہ کرتگوں۔ شما روچا پد ہمے گس یک جہنمی جوڑ انت۔ ہمے عید ہمے وڑ ذلالت ات گوزنت۔ ہمے وشی ذلالت ات گوزنت۔ منی گوارانی براسانی زاگ مزن بوتگ انت۔ آ تننگے ہما مار کاکار نہ دیستگ انت۔ شپ روچ واننت، سپارگ واننت، قرآن پاک واننت، دعا کننت، اللہ ہمے کاکارا یا ہمے مامارا زوزو بیاری۔ منی ماس ہر وقت پرائی قرآن خوانی یہ کنت۔ آ شوگر مریض لگت، آ دل مریض لگت۔ آ مروچ کپتگ سیتا اترا نامت کرتا زندگی ہوتی کہ منی براس، منی بچک کدین کہت، منی زاگ کدین کہت، یک ور من بگندینی، دوار من میرین۔ منا شلا گلہ نہیں، یک ور اللہ منا مکش۔ منی زاگا منی چمان دیما بیار۔ برحال اے باز زور انت، یک ساعت انسان سرا کیت۔ اما ہمیش من ہر فورم اشتگوں، من جے I T نشتگوں، من کمیشن نشتگوں، من دو دو منزل پوڑی ان ہمے حالت ات لگتگوں کہ تال منی براسا انصاف برسی، منی براسا ایک انصاف نہ رسگ ات شے ملکا اور منی ناگناہ براس۔ من مروچی شنوشکی آتگون، تکتنے ہمد آتگون، پوتی براسے خاطرا اے یخان تا، اے یخے روچان تا، اے ذلیلی آن تا، من چون زندگی گوازینگ اتون، لیکن من انشاءاللہ پر امیدون، انشاءاللہ اللہ پاک مئے جدوجہد ضائع نہ کنت، انشاءاللہ مئے براس نصیب اللہ ضرور بازیاب بی۔ باز مہربانی۔ مئے گوما اوار شبیر بلوچ ءِ گوار سیما ہمراہ ایں۔ شبیر کہ یک اسٹوڈنٹ لیڈرے بوتا، آئی ءَ را 4 اکتوبر 2016 ءَ برگ بوتا۔ سیما، شبیر ءِ سورر 1 سالے بوتگ کہ شبیر چست کنگ بو۔ ترا شبیر ءِ سور ءِ چی یاد انت کہ تئی دیما کایا؟ او شبیر ءِ ہمراہی ءَ، تئی برات ءِ ہمراہی ءَ ہرچی یاد استا، آیان تو چی گوشگ لوٹ ئے ایشی سرا؟ شبیر انچیں مہروانے بوتا کہ آئی ہر کسا پہ مہر کرتا، بلے منا ہمے وڑ لگی کہ ما انچو کہ شبیر گوں نزیک بوتگاں، بلکیں دگہ کس نہ بوتا۔ شبیر ءَ وانگ ءَ راہ دیگ بوت کوئٹہ ءَ، ما انچو گریت کہ منی برات شتا، منی برات چہ ما دوریں، باریں آ چون بیتیں، آئی ءِ کرا کئے بیتیں۔ گڑا ما انچو 6 ماہ تک شبیر کوئٹہ ءَ بوتگ ات، ما انچو آئی واسطہ تڑپگ ءَ اتیں کہ باریں منی برات کدیں کیتیں، باریں آ چونیں۔ ما ہر ہم روچ پون آئی گوں گپ کرت، من گریت، منی گوں ٹاکے دات، کندتے کہ تو گنوک ئے۔ من ہمے یکیں گپ ہر وہد ءَ گوشتے کہ تو پرچا چو گنوک ئے؟ من وانگ ءَ پہ اتکگاں، من ادا ہچ نہ، من آسودگاں، من ادا نشتگاں، وتی وانگ ءَ آیاں، منی ورگ، منی ہر چیز برابر انت، تو چیا پہ گنوک ئے؟ گڑا ہمے وڑا شبیر ءِ وانگ ہمینگو بوتگ کوئٹہ ءَ، پدا شبیر کہ آتیں، گڑا پسا گوشت کہ من شبیر ءَ آروس دیاں۔ گڑا شبیر ءِ آروس ءَ پسا گوشت کہ یک ماہے ءَ رند من شبیر ءَ آروس دیاں۔ گڑا من شبیر ءِ سور ءِ تیاریاں بوتاں۔ من انچو گل ءَ بال اتاں کہ یکیں ماہ کدیں پورا بیت کہ منی براس ءِ آروس بیت۔ ما آئی ءِ سور ءِ گد دوتاں، آ دگہ درست تیاری کرتاں، بس ہمے انتظار ءَ اتاں کہ ماہ کدیں سرجم بیت کہ منی براس ءِ آروس بیت۔ آروس شروع بوت، مئے سیاد، مئے وارث درا اتکاں، انچو ما گل و شاد اتیں۔ محفل ات، تیوگیں شپاں من نشتاں، ما ہندگ مزاک یکے دومی ءَ گوں۔ مئے واسطہ مئے زندگی ءِ وشتریں روچ اتاں مئے خیال ءَ کہ شبیر ءِ آروس بوت، ما چو گل و شادان اتیں۔ ہمے وڑا مئے زندگی انچو گل و شادان ات کہ یک سالے ءَ رند شبیر آوار جنگ بوت۔ گڑا بس مئے کرا شبیر ءِ یکیں تصویر پش کپتا۔ ما آئی تصویر ءَ چاراں، ما آئی ءِ کندگ و ٹہکاں دل ءَ کاراں، ما آئی ءِ ہما گپاں دل ءَ کاراں کہ آئی گوما کرتگاں۔ ہما یاد، ہما کندگ و ٹہک کہ مارا وسپگ ءَ نیلاں کہ من چماں بند کناں۔ منی خیال ءَ ہمیش شبیر کندگ ءَ ایں، ٹہک دیگ ءَ ایں، گوں ما دیوان ءَ ایں۔ من چماں پچ کناں کہ شبیر ادا نہ ایں۔ مئے کرا نوں بس شبیر ءِ کتاب پش کپتگاں کہ آئی ہر وقت ءَ وتی ہمے کتاب ونتگاں۔ من ننداں آئی کتاباں چاراں، من ننداں آئی عکس ءَ چاراں۔ اے ریاست ءَ منی لاڑکیں برات، منی ہما کندوکیں مہروانیں برات برت وتی زنداناں کرت، منی دست ءَ بس یکیں تصویر بوت۔ یکیں تصویر ءَ گوں من زندگی گوازینگ ءَ آں۔ بس یکیں تصویر ءَ گوں من چاراں۔ یک امیتے، یکیں ہمے تصویریں کہ من ہمے تصویر ءِ سہارا ءَ زندگ آں۔ مئے گوما ہواریں شاہنواز مری ءِ بچ کہ وتی 85 سال ءِ بلک ءِ ہمراہی ءَ آتکا و ہوار نشتہ۔ علی نواز، تو کہ ادا اتکگ ئے وتی پیریں بلک ءِ ہمراہی ءَ، تو وتی پس دیستہ یا نہ دیستہ؟ و اے احتجاج، اے چیز چی آں؟ پشت ءَ تئی لوگ چون ایں؟ و لوگ ءَ کئے ایں؟ السلام علیکم۔ السلام علیکم۔ وتی پس نیسا۔ السلام علیکم۔ بگندے بلوچ گونڈلانی گوما گپ کنگ ءَ بھی ہچ نیست، بلے ہمے تصویریں کہ آیاں زرتہ، ہما گونڈل کہ آیاں وتی پس نہ دیستہ، آ چے گپ کت کناں؟ آیاں چے خبریں کہ پس ءِ جند چے بی؟ داسا ننا سوال جمیل سرپرہ نا ارائی نے کہ اسہ نیاڑی سے کن اونا ارغ انت معنی تخک؟ او جمیل نم کن انت اس ئس اور اوڑان بغیر نما زندگی امر ءِ؟ ای جمیل نا ارائی نازنین جمیل 25 جولائی 2015 ٹی جمیل اسہ گورنمنٹ آفیسر اس ئس۔ اونا پگہ غا گورنر تو زیارت آ ہننگ نا تیاری ئس۔ شام ئنا 3 بجہ غا جمیل ءِ اراغان بسر دریر۔ جمیل نا دننگ تو اوار میرا زندگی نا ختم مس۔ ننا اراٹی اسہ قیامت اس مس۔ اوٹ وخت کنا چناک بھاز چنک اسرہ۔ اسہ مار کنا 2 سال نا ئس، اسٹ 6 تو نا۔ اونا دننگ تو اوار ای کنا چنا تا خوشی کن ہنار۔ کنا چناک دے اونا تینا باوہ ءِ پٹرہ۔ او شام کنا چنا تا است آ بریک۔ اللہ۔ کہ کنا چناک دے اونا تینا باوہ نا خوشی تے کہ تڑپائنگرہ۔ کنا چناک ہچ پہہ مفس تہ تینا زندگی ءِ۔ نہ چناک تینا خواننگ کیرہ نہ پین۔ جمیل نا ہننگ آن پد ای نم تو انت بیان کیو، جمیل نا دڑد آک بھازو۔ اسہ نیاڑی سے کہ ارے ہم غیر زندگی ہچ اس ہم اف۔ کنا چنا تا سوال آک کنے بتر کمزور کرینو، اللہ۔ دے و نن کنا چناک سوال کیرہ، لمہ ننا باوہ ہرا ٹائم بریک۔ نہ ای تینا دے اوتا خوشی نہ مریک، نے پین او کل چناک خنرہ، اوتا باوہ غاک خنرہ۔ کنا چناک ہندا انتظار ٹی ءُ، لمہ نا وائے باوہ بروئے۔ کنا بھلا مار تینا باوہ نا ہیت ءِ کیک، چنکا پائک نی خوش نصیب اس اس، نی باوہ ءِ خناس، ای بد نصیب اٹ کہ تینا باوہ ءِ خنتنٹ۔ اللہ ہمو دے ہرا ٹائم بروئے، کنا چنا تا باوہ بروئے۔ حکومت باوہ کنا انت گناہ قصور۔ اگر اس کرے، ارے او جرم کریسس تو سزا اودے ملوسس، کنا خاندان نا انت قصور۔ کنا ایڑ تا، ایلم تا، لمہ باوہ، ضعیف انگا بلغڑ نا انت قصور کہ تینا چنا نا انتظار ءِ کیک دے و نن۔ دروازہ غا تولوک بریک، پک نا وائے کنا چنا بریک۔ اللہ، کنا مرغنو داستان اس ای انت بیان کروٹ نم تو۔ مئے مرچی لائیو سیشن ءِ آخری بار ادی مہرجان ءِ کہ مہرگل ءِ خاندان اش تعلق داری و آ گوشی مہرگل منی ابا ایں۔ مہرگل مری ءَ را 14 ستمبر 2015 ءَ چست کنگ بو۔ آ یک سرکاری ملازمے ءَ۔ مہرگل مری ءِ مات آئی ءِ دردان اش بیران بو، بلے مہرگل مری واپس نیاتک۔ ادی مہرجان، مہرگل مری اش بغیر شمئے زندگی چون ایں؟ او اے سوچ و اے خیال کہ شمئے لوگ ءِ مستر، شمئے واجہ کیا نئیں، شما چون وتی زندگی ءَ گوازینگ ءَ؟ آ چی امیدے کہ شما انگت ءَ احتجاج کنے، شما انگت ءَ دھرنانی تہا نشتگے؟ میرگل مری دی گٹ چکا وپتی ہے، نہ بیڈ چکا۔ اما دا شش چھاپا جتا سرکارا۔ ایف سی اتاں، 10 15 گاڑی اتاں، 60 70 مردم اتاں۔ بیڈ چکا رات کو۔ بیڈ چکا رات کو کتو۔ حویلی دیما چکیں تے ارتی میرگل مری کئی نامے۔ ابائن کا اکثر تی میرگل مری مئی نامے۔ مات وپتی ہے دی، مات کڑا بیتا جگتا۔ دی پولیساں شمی لوگا چے کار آتکگے؟ پولیساں شمی لوگا چے کار آتکگے؟ دی مات میرگل رندا آتکگو۔ آں زرتا میرگل برتا۔ میں مات ما کٹ چکا نشتی بیتا کڑا نمیتا نہ وپتا دی من نندا میرگل کردی کے۔ آں تاک بتکی میرگل پیدا کے میں گندگانی۔ گیٹا بتکی بلے میرگل کے میں گندانی۔ 5 سال آ، 6 سال آ، میرگل بیٹھ کتئی، میرگل کرتا نیاتکا۔ آ مٹل بیتا من کن کرتا کدا سا ما تو ننگنا مار گوشتے، میرگل بتکشا گوشت بڑکتا۔ آئی میرگل بتکشا ننگ پکا۔ میں بوڑا چین ورا میرگل آتکشا ننگ کتا، ننگ مارتا شا منا میرگل حال نداتا، من ننگ نہ ورا۔ شا مال کشتگا، شا خیرات کتگا، میرگل مری آتکا، شا من آتکو حال نداتا۔ آ مٹل بیتا، فات بیتا، گوشتے، من لوگ نوام نمرے۔ پرس کلس بسا منی آئر کنے میرگل فوٹو ما دینا۔ من امرے ماما قدیر وٹا می کٹا آئر کنے میرگل فوٹو ما دینا۔ می آئی مانا مٹل بیتا، فات بیتا۔ ہمائی رندا متا مولویان شتگا، متا اندان شتگا، متا منوت نکتگا، متا روڈان در نکپتگا۔ یہ مولوی اشتگا، یہ اشترتی، یہ سے بر چے 15 بر کو شہرت کا، یہ 12 روشا روشگا دے دار 12می روشا میرگل کاڑ مندرا یہ کہانی۔ من برتا ہم سیتنت پیسے 15 دے کشتا، من 12 روشا ماتاں، گوارا، براتاں، کلا روشک دے داشتا۔ سیستمی روشا ارتی میرگل کانا، سیستمی روشا گری عید کتا کہ میرگل مرشی پیدا گئے۔ عیدانی روشا ہر کس جرنان جان کن، تیاریاں کن، من چاکنا میرگل پاک چنڈا زینا، پرس کل بفل ورمانا با۔ گڑا ما میرگل کسائیں چوٹی گئے، گڑا ما کشی پپوت بے، بابا پاگا کش گئے، بابا پیدا گئے۔ ما پرس کل ماروا گو، ما ریلیاں کش گو، ما دھرنا دے گو۔ 12 سال کو میں، 9 سال کو میں ویلا گستا۔ سینیا نوکیں جنا جانا کنوں دی میارے، نوکیں نہ جانا مگنوں دی میارے۔ چکا دی اسکولا پڑھائے نو میرگل گارے، چکا میں پڑھائے نو میرگل گارے، میں تاں کارا کنوں۔ نہ مرتا گیا نہ گار۔ ما مرچی وتی لائیو سیشن ءَ ہمدا آسر کنیں۔ باندا پدا 3 بجا ٹائم ءَ دا نوکیں خاندان و آنی قصہ ءَ شمئے دیما کاریں کہ آ گپ کناں شمئے گوما، شمئے ہمراہداری ءَ کناں۔ او مرچی مئے ہمراہی ءَ دگہ نوکیں فیملی اتکا کہ آ گپ کنگ لوٹی، آئی ءَ را ما گپ ءِ اجازت ءَ دیاں کہ آ گپ بکن۔ بیا آئی۔ بیا۔ بیا، ترا گوشگا۔ برک۔ برک نے۔ تا کئیت کرا۔ عرف۔ عرف دادی تو۔ تمی سنتے؟ نہ، تمی پر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنا اسہ درخواست اسے، اللہ پاک کنے داتسکا ایس۔ مہربانی ہمو بندغ نا کہ کنے او انت حالت ٹی داتسکا مون تسنے۔ مہربانی ڈاکٹر ماہ رنگ نا کہ او ننے امر مون تسنے داتسکا۔ اللہ نا پن ٹی اولنی شروع کیوہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل ایلمک، ایڑک، کنا مسنک، ای اللہ نا پن ٹی پاننگ ٹی it. آمین۔ کل نما کیرے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ، عذاب توکا نی اس، ننے آ مسلماناک عذاب ایسنو۔ اللہ، نن نے آ دو تفنہ، ننا بدلہ ءِ نی ہلیس، اوتیا نی عذاب تیس۔ آمین۔ اللہ، نن ہچ کننگ کپنہ۔ اللہ، دا ایلمک، دا ایڑک ہرا وخت نا داڑے بسنو۔ ارٹمیکو تو شروع ای تا اے اللہ، ای اینو بسنوٹ۔ ای دنو نیاڑی اس افٹ کہ ای اوغوٹ پٹوٹ، کنے غمک بھازنگا تباہ کرینو۔ اللہ، اللہ دا مسلمان آتا مشکلات اول اوتا مشکلات حل کیس۔ واللہ کنا مشکلات حل کیس۔ اے اللہ، ای نے آ دو تفینوٹ۔ ہمو بندغ کہ کنے داتسکا اللہ نا رضا ٹی رہی کرینے، اودے اللہ خوار و دے نشان تفیس، نی اودے خنسہ ای اونا پن ءِ ہلپرہ۔ اے اللہ پاک، دا ڈاکٹر صاحب داخس قربانی ننکہ تسنے، نی اودے خوش خوشحال کیس، کامیاب کیس تا، دا ایڑ تے کہ ایلم تے کہ او بھلو قربانی تسنے۔ اے اللہ، نی اودے خوار و دے نشان تفیس۔ یا اللہ، نن ہڑتال کینہ، پانہ گاڈی تے بند کینہ، گاڈی تا ہڑتال تے نن کننگ ان ننے انت فائدہ ملیک؟ اسہ نیاڑی اسے نن تینا خن تے تو خنان، او ہندن تکلیف اس، ہندن تکلیف اس، گاڈی نا تہہ ٹی اونا چنا پیدا مس، روڈ ئنا زی آ۔ اے اللہ، ننا نرینہ ای، ننا قابلی انت کرو، تینا ایڑ تے کہ لمہ غاتے کہ اوتے است مفک، اوتا است شنگپک۔ اے اللہ پاک، دکان تے بازار تے نن بند کینہ، ننے انت فائدہ ملیک؟ واللہ ہم ننے تکلیف ملیک۔ ہندنو واقعہ اس مریک، دا مہنگائی ٹی، دا گڑا ٹی مسہ چار دیگ ہندن خرچ مریک۔ غریب بندغ دعوت کننگ کس کہ کپسہ تفسہ، بازاک بند و ہرانگ کارہ، اوتے ٹی ہم ننے تکلیف ملیک۔ اے اللہ، اے اللہ، ننا مشکلات نی حل کیس۔ اللہ، او تو اصل باوہ حاجت الوکہ کہ او دا خاخت ننا جسم ٹی خلکرہ۔ اے اللہ، توک تا نی اسسہ، دروک تا ہم نی اس۔ اے اللہ پاک، ای دا بھلن اللہ پاک نا ذات تے پاوہ، اللہ پاک نا ذات بھلنے۔ مگر ای دا بھلا بھلا بندغاتیان کنا خاندان چاہے ارے، چاہے پین خاندان ارے، چاہے کنا بندغ ارے، چاہے پین بندغ ارے، حکومت نا تنخواہ ہلیرہ، اے اللہ، و عیش کیرہ۔ ننے او بندغاتا لنگڑی ایسنو۔ ای دا بھلا بھلا بندغاتیا درخواست کننگ ٹی it. ننے داسہ کسے 7 سال، کسے 20 سال، کسے 30 سال، کسے اسل 8 سال مننگ ٹی او معصومی آن پیر مس۔ اے اللہ پاک، اوتا لمہ باوہ امر مسنو شنگانو۔ داڑے کسے نا لمہ توسنے، کسے نا باوہ توسنے، کسے نا ایلم توسنے، کسے نا ایڑ توسنے، کسے نا زائیفہ توسنے، کسے نا اولاد توسنے۔ اے اللہ پاک، نی خننگ ٹی اس، داتے کہ نے ارمان بفک۔ کنا جند ای اٹ بندغ نا نے پاوہ اے اللہ۔ ارا بھلا ایڑ ئنا کنا مار ہنار۔ ارا مار، اسہ مار اس کنا ایلو ایڑ ئنا کنے ہم بھلا ایڑ ئنا کنا مارے ہفتو ہلکر جوان انگا مسڑ ئنا اونا کوما ٹی ہنا اونا مسڑ فوت مس۔ اے اللہ پاک، کنے آ بلہ تما نی بدقسمت اسے اٹ۔ کنا دا شاہزادہ دا دنیا ٹی if, کنا ایلم، کنا دوستا قرب تے۔ داڑان پد کہ ارے قربان مسٹ۔ دا ہنا ہربو کنا سات زیور، کنا پچ، کنا گڑا کل ہندادو۔ داڑان پد کہ ارے ولدا دادے مدرسہ غان ہرفیر دریر۔ قرآن تننگ نا، قرآن خواننگ نا تے الیتوس۔ اسکول دادے خوانفیٹ، اسکول خواننگ نا الیتوس۔ باوہ تا ملنگ درویش اس، تبلیغی اس اس، دادے کنکہ الیتوس۔ دا 7 سال ای دا تینا زندگی ءِ امر گدریفنگ ٹی it. کنا ایلم، کنا ایڑ، نمے خبرے 7 سال اٹ جوان اربو دا چنا خو اس مسنے۔ دادے اللہ ءِ کنے چلیفینے دا چنا۔ سمر سیبل نا کاریم تیان اودے ہرنیا مسیحو نا آپریشن ءِ کرفیٹ۔ خانہ نما خراب انتئے دن ظالمی کیرے۔ کبو وکیلی ءِ تینا، وزیری ءِ تینا، بادشاہی ءِ تینا کبو، انت کہ کروئی ءِ نمے کبو، مگر دا معصوم آتا عذاب نمے ہلیک۔ تیسکا نما وکیلی ءِ، تیسکا نم وکیلی کبو۔ حسبنا اللہ و نعم الوکیل۔ ہرا ٹائم ننا وکیل کہ تینا جنگ نمے آ شروع کرے، نم گڑا جاگہ خنپرورے کہ تینے ہراڑے ڈکن۔ ڈاکٹر ماہرنگ ءِ اللہ پاک ہمت تس کہ ڈاکٹر ماہرنگ ننا سائیڈ آ بس، نن کہ دا قربانی تے تس، بایدے نن ہم اوڑکہ ہندنو قربانی ایتن، نن اونا قربانی تے تو ساتھ مرین۔ اسہ پیر لمہ اس کنا، نمے انت خبری انت حالت ٹی داڑے سر مسٹ۔ 7000 کنے اسہ پین بندغ اس تس، تینا مہمان تے، تینا چنا تے، تینا کل دا معصوم نا تینا زی آ الاٹ بسٹ۔ انت وجہ غان بسٹ، اسہ مجبوری اسے آن بسٹ۔ انتئے کنتو دن کریرے، کل ءِ کنا دریرے، آئے تے کہ تینا ہچ کننگ کپرہ۔ اشفاق تینا نمے آن ہلیوہ، دا سانگی اسکہ، دانا دشتار کنے آن ہلکر۔ دا پنچ خاخر نا خانہ خراباک مسلمان ارے، انت ارے۔ بس ای ہندا بھلا بھلا بندغ آتیا درخواست کیوہ، حکومت نا کہ ہرا اسٹ تنخواہ ہلیک نہ، تنخواہ ہرا اسٹ کہ ہلنگ ٹی ءِ، ای اودے اللہ نا قسم ایتوہ، اللہ نا پن ئنا قسم ایتوہ تہ، اللہ نا رسول نا قسم ایتوہ تہ، داتا تنخواہ تے کہ ارے بند کیر۔ پنچ تو، پنچ تو تنخواہ تے تا بند کیر۔ اوتا لنگڑی ءِ ای خنو کہ لنگڑی پڈ ئنا امرے، ارغ نا لنگڑی امرے، ننے اولاد نا لنگڑی ایسنو۔ ای کل آ درخواست کیوہ، اوتیا لنگڑی ءِ پیسہ ناتیر کہ لنگڑی انسان کہ امرے۔ اللہ مدد، اللہ کمک ڈاکٹر ماہرنگ نا، ہمو بندغ نا کہ کنے اللہ داتسکا ایسنے سر کرینے، اللہ پاک کنا چنا ءِ کل تو اوار تے۔ ہمارے ساتھ ایک اور نیو فیملی ہے، محمد الیاس کی فیملی، جو آج آئے ہیں ڈیرہ مراد جمالی سے، ان سے درخواست ہے کہ اسٹیج پر آئیں۔ کنا چنا ءِ دریر ہنارک، شہبانی آ تو اٹی دریر ہنار کنا چنا ءِ۔ دا 7، 8 سال کنا چنا ہنانے، ای ہندن در پہ در اٹ کنا چنا اسٹ اوس اسکا۔ پین کنا نیاڑی کو، ای ہمو نیاڑی تا در آ تمانٹک۔ کنا چنا ہمو اسٹ، خدا نا پن اٹی کنا چنا ءِ الیبو، ہر مسلمان تے الیبو، اوفتا صدقہ ٹی کنا چنا ءِ الیبو۔ ای تمانٹ تینا نیاڑی تا در آ، کنے آن تو نرانے کل گڑا ہنانو کنا ہندن بے وس اٹ زنڈانٹک۔ خدا نا پن اٹ الیبو، کل مسلمان تا صدقہ ٹی کنا بچہ ءِ الیبو۔ ہر مسلمان کل توسنو، ہر مسلمان تا صدقہ ٹی۔ اللہ سائیں، اللہ نا رسول تو بروئے تو سچا غا قرآن، ہر مسلمان او تا صدقہ ٹی کنا بچہ ءِ تو اللہ سائیں۔ منگچر سے لاپتہ شاہان کی بیٹی ہمارے ساتھ موجود ہے، اس سے درخواست ہے کہ اسٹیج پر آئے۔ لاپتہ شاہان بلوچ کی بیٹی۔ ایک اور فیملی تھا، میں نہیں جانتی والد یا بھائی، وہ بات کرنا چاہ رہا تھا، اس سے درخواست ہے سامنے آئے، اپنا نام لکھوائے۔ میں بھول گئی ہوں وہ کون تھا۔ تئی مرضی، اردو ءَ گپ کنے یا کہ بلوچی ءَ؟ السلام علیکم، میں شاکرہ بلوچ، لاپتہ شاہان بلوچ کی بیٹی۔ میرے والد شاہان بلوچ کو 14 جنوری 2022 کو منگچر کے علاقے زرد غلام جان سے لاپتہ کیا گیا، جو تاحال لاپتہ ہے۔ میری گزارش ہے، میرے والد کو بازیاب کیا جائے، تمام لاپتہ افراد کو بازیاب کیا جائے۔ ہم بہت تکلیف میں ہے، میرے والد لاپتہ ہے، ہم لوگ بہت تکلیف میں ہے، میری ماں بھی نہیں ہے، میری چھوٹے چھوٹے بھائی بہنیں ہیں۔ میں نے کئی بار پروٹیسٹ بھی کیا ہے، میں کمیشن پہ بھی گئی ہوں، بہت زیادہ ہمیں کمیشن پہ بھی بلایا گیا ہے، ہمیں بے عزت بھی کیا ہے بہت زیادہ۔ ہمیں کوئٹہ کینٹ پہ بھی بلایا گیا، ہم وہاں بھی ہم سے ملاقات کیا، ہمیں کہا ایک مہینے تک آپ کا والد آئے گا، مگر آج تک میرے والد کا کوئی اتا پتہ نہیں ہے۔ خدا کے لیے میرے والد کو بازیاب کیا جائے، تمام لاپتہ افراد کو بازیاب کیا جائے۔ اب میں سمیر احمد کی فیملی سے درخواست کرتی ہوں کہ اسٹیج پر آئیں۔ سمیر احمد۔ بیا نا، جلدی بیا۔ بیا کمو گپ کا۔ نیائی۔ صابر علی ءِ چک ہمیش انت نا؟ امیر بخش کی فیملی سے درخواست ہے اسٹیج پر آئیں۔ امیر بخش فیملی کئے ہے؟ السلام علیکم، میرا نام صدف امیر ہے۔ میں لاپتہ امیر بخش بلوچ کی بیٹی ہوں۔ میرے والد کو 4 اگست 2014 کو لاپتہ کیا گیا تھا۔ میرے والد کو 10 سال ہو رہے ہیں، وہ ابھی تک لاپتہ ہیں۔ ہمیں نہیں پتہ کہ وہ کہاں ہیں، کس حال میں ہیں۔ ہم یہی انتظار میں ہیں کہ وہ ایک دن آئیں گے، اور ہم یہی انتظار میں ہیں، ہم کہیں گئے نہیں کہ یہ انتظار کرتے رہے کہ وہ ایک دن ضرور آئیں گے۔ اس ٹائم جب میرے ابو کو لاپتہ کیا گیا تھا، اس وقت تو میں بہت چھوٹی تھی۔ میرے ابو کے ساتھ ایسی میموریز نہیں ہے کہ میں یاد کر سکوں کہ میں نے اپنے ابو کے ساتھ ایسے وقت گزارے ہیں۔ میرا بھائی بہت چھوٹا تھا اس ٹائم۔ میرے بھائی نے تو صرف اپنے ابو کو تصویروں میں دیکھا ہے۔ ہم باپ کے سائے سے محروم ہیں، ہمیں نہیں پتہ کہ باپ کا لاڈ پیار کیا ہوتا ہے۔ بس، ہم ہر وقت ہم سے پوچھتے رہتے ہیں ہر کوئی کہ آپ کا ابو کہاں ہے، ہم نے دیکھا نہیں ہے۔ ہم بس یہی کہتے رہے کہ ہمیں پتہ نہیں وہ کہاں پر ہیں۔ ہم بس یہی چاہتے ہیں کہ میرے ابو اور تمام لاپتہ افراد کو بازیاب کریں۔ جب ہم اسکولوں میں جاتے ہیں تو ہمیں کہتے ہیں کہ آپ کے پیپرز ہو رہے ہیں تو اپنے ابو کا NIC لے کے آؤ۔ ہمارے ابو کا NIC نہیں ہے۔ ہمیں کہتے ہیں کہ ڈیتھ سرٹیفکیٹ لے کے آؤ۔ ہمیں پتہ بھی نہیں ہے کہ ہمارے ابو ہیں بھی نہیں۔ ہم کیا جواب دیں انہیں؟ میرا وہ چھوٹا بھائی ہے جو ہر وقت مجھ سے پوچھتا رہتا ہے کہ میرے ابو کہاں ہیں، کب آئیں گے؟ میں ان کو کیا جواب دوں؟ کہاں ہیں میرے ابو؟ کیا میرے سوالوں کے جواب ہیں آپ لوگوں کے پاس؟ میں اسلام آباد اس وجہ سے آئی ہوں کہ تاکہ میرے ابو کو جلد سے جلد بازیاب کریں اور تمام لاپتہ افراد کو بازیاب کریں، ہمیں اس طرح تکلیف نہ دیں۔ شکریہ۔ اب میں ڈاکٹر اکبر مری کی فیملی سے درخواست کرتی ہوں کہ اسٹیج پر آئیں۔ ڈاکٹر اکبر مری۔ ڈاکٹر اکبر مری کی فیملی۔ تو نیا ئے؟ کئے گپ کنت شمئے واسطہ؟ بیا جلدی ادی۔ کمو دیما برو، مائک ءَ کمو نزدیک بکن۔ ایشاں نزدیک بکن۔ السلام علیکم، میں فہمیدہ ڈاکٹر محمد اکبر کی بیٹی ہوں۔ میں یہاں اسلام آباد کسی سیر تفریح کے لیے نہیں آئی، میں اپنے والد حق کے لیے آئی ہوں، اور ہمیں کہا جاتا ہے کہ تم لوگ دکھاوے کے لیے آئے ہو۔ اگر دکھاوے کے لیے آنا ہوتا تو ہم کسی اور لگژری جگہ میں نہ جاتے تو آج یوں ہمیں سردی میں نہ لرزنا پڑتا۔ آپ لوگوں کی وجہ سے اب ہر جگہ میں ہم سے ہمارے والد کا پوچھا جاتا ہے اور ہمیں پتہ بھی نہیں ہے کہ ہمارے والد کہاں پہ ہے۔ اس طرح سے ظلم نہ کریں۔ اسکولوں میں میٹنگز ہوتے ہیں، چیزیں ہوتے ہیں، ہمارے والد نہیں ہوتے۔ اور ہمارے گھروں، بہنوں، بھائیوں نے اپنا خوابوں کا کیسے گلا گھونٹا ہے۔ خواب بھی وہ کہ اپنے والد کا ساتھ اور والد کے ساتھ کی طرح ڈاکٹر بن سکے۔ اور تو اتنی بڑی کوئی خواب ہماری نہ تھی۔ پلیز ہمارے والد کو رہا کریں۔ Thank you. آپ سب لوگوں کا شکریہ کہ آپ لوگوں نے ان فیملیز کو سنا۔ یہ ہمارے ساتھ نیو فیملیز تھی۔ بہت شکریہ۔